اسلام عليڪم دوستو تڪرار ڊراما ۾ توهان ڏسندو ته موسيٰ ۽ دريا خان جي هٿان جيڪي لڳل ڪيس آهن سي نواب خان ختم ڪرائيندو ۽ موسيٰ ۽ دريا خان جيل مان آزاد ٿي ويندا. ۽ دوستو هيڏانهن توهان ڏسندو ته مومل ۽ موسيٰ جي پاڻ ۾ شادي ٿيڻ واري آهي. مومل چوندي مون کي اهو مضبوط ماڻهو کپي جيڪو مردن جي خلاف مردن کي ئي استعمال ڪيان ۽ مومل کي مضبوط ماڻهو ملي ويندو موسيٰ ۽ مومل موسيٰ کي نواب خان جي خلاف ڪندي ۽ هيڏانهن توهان ڏسندؤ ته سجاول خان مير وارا موسيٰ وارا پاڻ ۾ هڪ ٿي ويندا ۽ بهاول خان به ڪجهه قسطن کان بعد ۾ موسيٰ ۽ مير سان ٺاهه ڪري ڇڏيندو. دوستو اسان جي چينل کي اهڙا ويڊيو ڏسڻ لاء اسان جي چينل کي سبسڪرائب ڪيو جيئن اهڙا ويڊيو توهان کي آساني سان ملن اهڙو ويڊيو توهان کان مس نه ٿي سگهي ته ملندا ڪنهن ٻي ويڊيو ۾.